سلام جغلان قربان، شیمی بلا می سر. من آزی رشتی‌ام، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. امروز کشک بادمجان داریم. چه کشک بادمجانی؟ البته کشک بادمجانه که همه بلدد چکوند، اما کشک بادمجان اصیل گیلانی یه چیز دیگه ایسه. پس تا آخر ویدیو مره همراهی بکنید تا با هم ایتأ کشک بادمجان آزی رشتی با هم دیگر چکونیم. کشک بادمجان در روش پخت گیلانی، بادمجانش باید حتماً کبابی ببه، سرخ نیبه. اگر بادمجان زغال جا ببجیم بهتره، ولی اگرم نوسته شعله پخش‌کن جا بادمجان کبابی بکنید. بادمجان کشک بادمجانم مثل بقیه غذاهای گیلانی که بادمجان داره، حتماً باید عطر دود و زغال به خودش بگیره، مثل میرزا قاسمی و کاله کباب و ناز خاتون. بعد از اینکه بادمجان کبابی بوکودیم، ایتأ ظرف درون قرار دیم، اونه دره نیهیم تا اتو قشنگ بادمجان راحت پوست بیگیفته ببه. سعی بکنید که از بادمجان تپل استفاده بکنید، بادمجان زیاد قلمی نبه که موقع کباب شدن تمام اون گوشت از بین نشه. سعی بکنید بادمجان زیاد چاقم نبه، از بادمجان سیاه استفاده بکنید برای کشک بادمجان. بادمجان قهوه‌ای زیاد مناسب نیه، ممکنه که دانه بداره، دانه‌م کشک بادمجان درون زیاد خوشایند نیه. ایتأ پیاز متوسط پوست بگیرید و قشنگ نازک برجینید. انیتأ پیاز برای داخل کشک بادمجانه، برای تزئینشم به دو تا پیاز متوسط نیاز داریم که باید قشنگ برشته و طلایی سرخه کنید. بعد از خورد کردن پیاز کشک بادمجان نیاز داریم به ایتأ بوته سیر که باید پوست بگیریم و رنده‌ی ریز بزنیم. اما شما اگر دوست بدارید تنید له بکنید گوشکوب جا یا اینکه ساتوری بکنید. بازم مثل همیشه سیر و پیاز پای ثابت امی غذاهای گیلانیه. جغلان، دوست دارم بدانم که از کو شهر یا کشور می ویدیوانه تماشا کنید. لطفاً کامنت جا مره بینویسید، فکر نکنم که وقت زیادی از شما بیگیره. با ان روش کبابی کردن بادمجان، امی کشک بادمجان جذب روغن کمتری داره و عطر دودی عالی. الان پیازه که خورده کودی بیم اجاق جا قرار دیم، ایزه که نرم بوسته بهش روغن اضافه کنیم. ایزه روغن جا واویج دیم، بعداً بهش زردچوبه هم اضافه کنیم. ایزه روغن جا واویج دیم تا زردچوبه قشنگ رنگ بازه کنه. بعد اگر شیمی پیاز هنوز نرم نوسته، تنید بهش نصف فنجان آب اضافه کنید که از روغن زیادی استفاده نبه تا شیمی پیاز نرم به. در ان مرحله یک قاشق چای‌خوری نمک هم به پیاز اضافه کنیم. جغلان، لطفاً مره لایک بکنید، مره کامنت بنید، سابسکرایب بکنید. شیمی لایک و کامنت و سابسکرایب باعث دلگرمی من به. جغلان، بعد از اینکه آب پیاز کشیده ببوسته، الان از اون سیری که رنده بوکوده بیم، یک قاشقشه به پیاز اضافه کنیم. ایزه با پیاز واویج دیم تا عطر خوش سیر آزاد به. 1 دقیقه واویج بخوره کافیه، نیاز نییه که خیلی سیر و پیاز سرخه به. الان نیاز داریم به سبزیجات معطر گیلان که خالواش و نعنای خشک شده به سیر و پیاز اضافه کنیم. اگر شما خالواش نداشتید، از همون نعنا تنید استفاده بکنید. معمولاً نعنا یا خالواش محلی گیلان یک عطر بوی خاصی داره. دو تا قاشق غذاخوری سرپر کشک هم به پیاز و سیر و نعنا اضافه کنیم، ایزه واویج دیم تا از خامی در بیه. جغلان اگر دوست بدأرید آموزش کشک خانگی‌یم شمره نهم، لطفاً مره کامنت بکنید، به بیشترین درخواست که بدأشتم من ا کار انجام دهم. آموزش خشک کردن نعنا خالواشم می کانال جا نهه، اگر دوست بدأرید تنید تماشا بکنید. بادمجانم که کبابی بوکوده‌بیم و پوست بیگیفتیم، الان ساتوری کنیم یا با چاقو خورده کنید یا تنید با گوشکوب له بکنید. الانم که مد بوبوسته دوکونه دستگاه خوردکن جا قشنگ خورده کند. بعد از اینکه پیاز داغ و سیر داغ و نعنا داغ و کشک همگی قشنگ به خورد هم بوشو، بادمجانه که ساتوری بوکودیم به ا مواد اضافه کنیم. چند دقیقه مواد کشک بادمجانه با بادمجان با هم واویج دیم تا قشنگ به خورد همدیگر بشه. جغلان ایتأ نکته شیمی خدمت عرض بکنم که کشک بادمجان اصیل گیلانی گردو نره، ولی بازم به سلیقهٔ شما اگر دوست بدأرید تنید بهش گردو اضافه کنید. بعد از اینکه بادمجان قشنگ واویج بخورده، ایزه فلفل سیاه بهش اضافه کنید. بعد در ظرف بنید، اجازه بدید تا کشک بادمجان قشنگ جا دکفه. تا کشک بادمجان جا دکفه، از مابقی سیری که رنده بوکوده‌بیم، اوسانیم ایزه تفت دیم. سیره ایزه روغن جا واویج دیم تا عطر خوش سیر آزاد به، بعد بهش نمک و زردچوبه اضافه کنیم. جغلان نیاز نییه که سیر سرخه به. در ا مرحله نعنا خالواش خشک هم سیر امره ایزه تفت دیم تا عطرش آزاده به. شمره گفتنه ره که نعنا خالواش نباید زیاد روغن داغ میان واویج بخوره، چون امکان داره که بوسوزه و تلخه به. بعد از 2-3 دقیقه که قشنگ نعنا خالواش و سیر روغن جا واویج بخورده، کافیه. الان کشک بادمجان آماده شده ایتأ ظرف مورد نظر دوکنید و با کشکی که آماده کودید تزئین بکنید. جغلان اگر از کشک آماده استفاده کنید، حتماً باید ایزه آب امره رقیق بکنید، یه 10 دقیقه یک ربعی بجوشانید. اگر از ان آموزش کشک بادمجان اصیل گیلانی راضی بید، لطفاً می بقیه آموزش‌های غذاهای گیلانی کانال جا تماشا بکنید. شمره نوستنه عجب چیزی بوسته بو. شیمی جان بلا می سر.